بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ءِ سروکی ءَ بلوچستان ٹیکنیکل ایجوکیشن اینڈ ووکیشنل ٹریننگ اتھارٹی بورڈ ءِ ہشتمی دیوان بوتگ۔ ٹیکنیکل ایجوکیشن اینڈ ووکیشنل ٹریننگ اتھارٹی بورڈ ءِ فعالی ءِ واستہ ہاسیں کمیٹی ءِ جوڑ کنگ بوتگ۔ دیوان ءَ ادارکی صوبائی وزیر ءُ سیالداریں واکداراں بہر زرتگ۔ خیبر پختونخوا پولیس ءَ ٹارگٹ کلنگ گروہ ءِ افغان سروک ءِ تفصیلات شنگ کتگ اَنت۔ پولیس ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں دستاویز ءِ تہا گوشگ بوتگ کہ ناشرکار ظفر کالدن تنظیم ءِ کارندہ ءُ افغانستان ءِ باشندہ بوتگ کہ آئی ءَ دو سکھ، دو کرسچن ءُ پنچ مذہبی راہشون کشتگ اَنت۔ بھارتی ریاست تامل ناڈو ءَ طوفانی ہئورانی رد برجاہ اِنت۔ جتائیں ویلاں 10 مردم بیران۔ بھارتی رسانکدر ءِ ردا گوستگیں دو روچاں ریاست ءِ زرباری ضلعاں ترندیں ہئور ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءِ سبب ءَ زند ءِ معمول اثرمند اِنت۔ انتظامیہ ءِ ردا دیوال کپگ ءُ کرنٹ لگگ ءِ جتائیں ویلاں 10 مردم بیران بوتگ۔ بلوچ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ، ماورائے آمیدگس کوشانی ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ لانگ مارچ ڈیرہ اسماعیل خان ءَ جوانیں وڑے ءَ وش اتک کنگ بوتگ۔ ہزارانی حساب ءَ مہلوک ءَ لانگ مارچ ءَ ہوار بوتگ اَنت۔ لانگ مارچ اسلام آباد ءِ نیمگ ءَ روان اِنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، پاکستان بلاک پالیٹکس ءِ سرا بیسہ نہ داریت، درستیں دوست ملکانی ہمراہی ءَ ہمساہگیں سیادی ءَ برجاہ دارگ ءِ سرا بیسہ داریت۔ I S P R ءِ ردا آرمی چیف ءِ گوں امریکی تھنک ٹینکس ءُ رسانکدر ءِ جاگیراں گوں گند ءُ نند بوتگ۔ میان استمانی بینک ءَ پاکستان ءِ واستہ 35 کروڑ ڈالر ءِ وام ءِ منظوری داتگ۔ ورلڈ بینک ءِ نیمگ ءَ چہ پاکستان ءَ وام ءِ منظوری رائز ٹو پروگرام ءِ ردا دئیگ بوتگ۔ کنٹری ڈائریکٹر ورلڈ بینک حاجی بینسن ءِ گوشگ اِنت کہ رائز ٹو پروگرام ٹیکس، توانائی، بیپاری ءُ موسمی گہتری آرگی ءِ اولی بار ءَ سرجم کنت۔ ایشین ڈویلپمنٹ بینک ءُ پاکستان ءِ نیام ءَ 1 ارب 20 کروڑ ڈالر ءِ وامانی کولبند ءِ سرا دستخط بوتگ۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ واکداراں ایشی ءِ تصدیق کتگ۔ ہما منصوبہانی واستہ اے وام زورگ بوگ ءَ اَنت، ایشی ءِ تہا بازیں منصوبہ ہوار اَنت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ شپ ءَ گیش سارت بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 14.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ سارتیں گوات ہم کشگ ءَ اِنت۔ غزہ ءَ اسرائیلی ارش برجاہ، یکیں روچ ءَ 100 فلسطینی شہید کنگ بوتگ۔ داں 7 اکتوبر ءَ 19667 فلسطینی شہید کنگ بوتگ۔ اسرائیلی فوج ءَ ہدا اسپتال فوجی بیرک ءَ بدل کتگ۔ بازیں دمگاں فوجی کارندہ اوشتاتگ اَنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ تیاب دپی دمگاں نمبرنگ ءُ بھتہ خوری ءَ ابید دگہ ہچی نیست۔ محکمہ فشریز ءُ صوبائی سرکار ٹرالراں چہ بھتہ زورگ ءَ اَنت۔ سیکیورٹی ادارہانی سروکی ءَ زی ڈونگ دریاوردانی سرا ارش کناں، جیونی ءِ تیاب درستاں گیش اثرمند اِنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بندش جتگیں گل مہلوک ءَ جن اَنت ءُ کش اَنت۔ ایشانی تہا بی ایل اے ءُ بی ایل ایف ہوار اِنت۔ یک ورنائے کشگ بوتگ، آئی ءِ کوش ءِ پٹ پول بوگ ءَ اِنت، بلے کوسٹل ہائی وے ءِ سرا 15 مردم زندگ ءَ کشگ بوتگ، آہانی واستہ کس ءَ توار چست نہ کتگ۔ کشمور ءِ گڈو مین بازار دکان ءَ سلنڈر تراک ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراک سلنڈر تراک ءِ سبب ءَ بوتگ۔ لاش ءُ دوئیں ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ویل سلنڈر ءِ ترکگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ بلوچستان ءَ ہوار ملک ءَ شکر ءِ نیاداں بانزل پر بوگا انت۔ کوئٹہ ءَ درستاں چہ گیش شکر گران رسگا انت۔ اے وہد ءَ کوئٹہ ءَ 174 کلدار فی کلو شکر بہا بوگا انت، جبکہ ایدگہ شہراں 150 کلدار فی کلو ءَ داں مہلوک ءَ رسگا انت۔ سی پی اے چیف آفیسراں نوکیں کارنامہ ءِ سرانجام داتا۔ منی پٹرول پمپ قانونی قرار داتگاں۔ درستیں منی پٹرول پمپ مالکاں گوشگ بوتا کہ اجازت نامہ ءِ واستہ 15,000 کلدار فیس جم کنگ بہ بیت۔ پمپانی رجسٹر کنگ ءِ واستہ اقرار نامہ ہم شنگ کنگ بوتا۔ ایشی تہا ٹیکس ہم ہوار انت۔ اوستہ محمد ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاد ءَ سوچگی دار ءِ زورگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت ترندیں سارتی گیس بیگواہ انت۔ ضلع صحبت پور ءِ تحصیل مانجی پور ءَ گیس پریشر ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ دار ءُ ایدگہ چیزاں کارمرز کنگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت ترندیں سارتی ءِ بارکھان ءَ کروڑوں کلدار ءِ فنڈ 5 سال گوزگ ءَ پد ہم ناسرجم انت۔ گوستگیں دور ءِ سرکار ءَ بارکھان ءِ جتائیں دمگاں دگانی جوڑ کنگ ءِ واستہ اربوں کلدار ءِ فنڈ دئیگ بوتگ، بلے کس نہ زانت کہ فنڈ کجا ہرچ ءُ درچ کنگ بوتگ انت۔ گوستگیں 30 سال ءَ بارکھان ءِ مہلوک دگ ءِ آسراتی ءَ زبہر انت۔ فیصل آباد ءَ ڈرائی فروٹ ءِ نیاد مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ زمستان ءَ ڈرائی فروٹ ءِ ورگ مئے دل لوٹیت کہ بلے اے سال ءَ ڈرائی فروٹ نیاد آزمان ءِ سرا۔ ما نیادانی اشکنگ ءَ پد واتر بئیں ءُ لوگ ءَ رویں۔